بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. Industrial Biomedical Systems Chapter 6 Flow Diagrams and Signal Flow Graphs. الشابتر ده هنتكلم عن ال Block Diagram، يعني ايه Block Diagrams، Components in Block Diagrams، Examples of Block Diagrams، Signal Flow و Signal Flow in Signal Flow Graphs، Components في Signal Flow Graphs و Importance و Applications. أول حاجة يعني إيه بلوك دايجرام؟ بلوك دايجرام هو representation بيستخدم في ال control systems والأنظمة المختلفة علشان يعبر عن ال structure وال interaction مع ال system. يعني لو عايزة أعبر عن ال system ده، إيه ال input و إيه ال output و إيه ال interactions اللي هتحصل، فبعبر عنها بشكل بلوك دايجرام. في graphical tool، أو هي graphical tool بتساعد المهندسين والريسيرشرز إن هم يفهموا ويحللوا ويصمموا ال complex system. لو ال system لو بصيت له كده على بعضه بمدخلاته ومخرجاته وبال functions بتاعته كلها، هحس إن هو complex، فأنا مش قادر أفهم قوي منين بيودي على فين. لكن ال block diagram بيسهل الفهم، لأن هو بيرسم لي رسمة تعبر عن السيستم ده، فأقدر أفهم المكونات بتاعته. البلوك دايجرام بيتكون من several key elements. أول حاجة البلوك. البلوك can stand for physical device, mathematical operations, transfer functions، أو أي عنصر بيلعب دور في السيستم ده بعبر عنه ببلوك. ف this represent various components of subsystems within system being analyzed or designed. Each block has input and output ports or arrows to indicate signal flow. ده هو ليه input و output، وفي أسهم بتعبر عن signal flow، سريان الإشارة أو فين ال input وفين ال output. تاني حاجة ال arrows or lines disconnect the blocks and they prevent the flow of signals, data or information between different components of the system. هي بتوصل البلوكس ببعض وبتعبر عن الفلو اوف سيجنالز او الداتا او البيانات المعلومات اللي بين الكومبوننتس ببعض. The direction of the arrow signify the path of signal flow from inputs to outputs. الاتجاه بتاع السهم بيعبر عن المسار جاي منين لفين. وفي كمان summing junctions. Summing junctions summing represented as circles used in block diagram to show the summation or subtraction of signals. لو الإشارة دي والإشارة دي هجمعهم على بعض فبحط circle فيها plus، لو الإشارة دي والإشارة دي هطرحهم من بعض فالحالتين بحط circle بتعبر عن summing junction. They are often associated with control systems where signals are combined or compared. المثال اللي قدامنا ده chemical facility بيعبر من أول ال input، وال input ده هيدخل بعد كده ال arrow جاي من وعلى filter، من filter على distillation، بعد كده cooling، وبعدين هتروح مرحلة wash، compressor، heat exchanger، بعد كده liquefier، cooling برضو، بعدين storage، shipping process لحد ما نوصل لل product. فالأوبال اللي في الأول والأوبال اللي في الآخر دول بيعبروا عن البداية والنهاية أو منين لحد فين. والبلوكس اللي في النص بتعبر عن حاجة بتحصل، سواء operation أو سواء device أو أي element جوه السيستم. احنا قلنا إن البلوك بيعبر عن physical device، mathematical operation، transfer function. في المثال ده مثلا الفلتر ديفايس، الكولينج دي بروسيس بتحصل، الووش وهكذا. والارو هو اللي بيعبر عن السيجنال اللي جاي من بلوك لبلوك تاني، والاشاره او الاتجاه بتاعها بيعبر عن السيجنال فلو. اكزامبلز للبلوك دايجرام: بلوك دايجرام فور سوفت وير ديزاين، بلوك دايجرام فور الكتريكال انجينيرينج، بلوك دايجرام فور بروسيس كنترول. البلوك دايجرام لل السوفت وير ديزاين هو makes a very efficient representation of overall running of computer system. It displays the necessary processes needed to get the desired output from computer.
from input you feed into the start. Block diagram اللي هنشوفه ده بيعبر عن وحدة التحكم اللي موجودة جوه الجهاز، اللي هو control unit والarithmetic and logic unit اللي بيتكون منهم أصلا ال CPU اللي هي central processing unit. ال CPU هو ال brain of computer، أو ممكن نقول هو ال heart of computer system. هو intermediate data and results are contained in the memory unit awaiting process and the disk storage until and the disk storage unit houses data and instructions input into computer system by input device. فأنا عندي central processing unit تتكون من CU control unit ALU arithmetic and logic unit. فده كده البلوك دايجرام اللي بيعبر عن السوفتوير أو الأوبريتنج سيستم أو الديزاين بتاعي شكل من جوه عامل ازاي. ف secondary storage unit أو auxiliary storage unit أو mass storage unit عبرت عنها بالبلوك. الميموري يونت وال ALU وال control unit اللي موجودين كلهم جوه ال CPU central processing unit. والأسهم دي بتعبر عن الفلو اوف داتا أو الفلو اوف instructions data signal. يعني طبيعي إن أنا هحتاج داتا تيجي من الميموري يحصل لها عمليات حسابية أو منطقية، لو حتى هجمع رقمين فالرقمين دول كانوا كلهم متخزنين في الميموري هيروحوا لل ALU. طيب ال control unit هي اللي بتدي إشارة علشان هخزن فين أو هعمل إيه، فجاي إشارة من ال control unit رايحة لل ALU. بعد كده لما العملية بتخلص ال result هتتخزن تاني في الميموري، فجاي سهم من ال ALU لل memory unit وبرضه سهم من ال control unit لل memory unit. الميموري هي الرام، المفروض random access memory بيكون التخزين عليها بشكل مؤقت في الوقت اللي بيحصل فيه processing بس، أو في الوقت اللي أنت فاتح فيه الفايل ده، لكن التخزين الأساسي بيكون على secondary storage unit أو hard disk أو أي storage أنت بتستخدمه علشان تخزن عليه الداتا بتاعتك. فبالتالي لازم سهم برضه جاي من الميموري يونت لما بتكنترول اس، لما بتسيف وتقفل الحاجة تقفل الفايل خلاص خلصت كل حاجة، النسخة بقى الأساسية دي بتتخزن على السكندري ستورج، ولو فتحتها بيجي منها نسخة تروح للميموري. ففي سهم من الميموري يونت للسكندري ستورج يونت، وفي سهم السكندري ستورج يونت للميموري يونت. الانبوت والاوتبوت، الانبوت هيودي للميموري والميموري هتودي للاوتبوت، والكنترول يونت بتودي للاوتبوت وبتودي للانبوت. اللي هما في الحالة دي هيكونوا انبوت devices أو output devices. طيب البلوك دايجرام للإلكتريكال إنجينيرينج هنشوف دايجرام هيعبر عن illustration ل instrumentation channel design to measure neutron flux, display measured flux and generate output signals for use by other systems. Every single block makes a stage in the development of signal used to display in the method. البلوك هو the different sizes will present as multiple functions for stage. لو شفنا الرسمة كده اللي عندي هنا، كل بلوك دايجرام مش مش كل بلوك في البلوك دايجرام بيعبر عن حاجة معينة في السيستم بتاعي، علشان في الآخر أفهم هو السيستم شغال إزاي. والسهم ده جاي set point set point. طيب البلوك دايجرام للبروسيس كنترول هو مثال على الفيدباك كنترول سيستم، بيستخدم علشان display essential elements للسيستم من خلال توصيلات سهلة وواضحة بتعبر عن السيستم بتاعي زي ده. لو انا ده الكنترول elements، ده البلانت، البلانت المفروض اللي هو الحاجة اللي انا بتحكم فيها ايا كانت هي ايه، من الحاجة اللي أنا بتحكم فيها. والكنترول إيليمنتس هيروح سهم من الكنترول إيليمنتس للبلانت، والبلانت هيطلب بعد كده منه الأوتبوت. لو ده كلوزد سيستم هيكون فيه فيدباك، فيد سيجنال راحة مرة تانية هنا بقارن بين الأكشوال سيجنال وال بريفيرد سيجنال أو ال ديترمايند سيجنال. فعلشان هيحصل هنا جانكشن
فبعمل سيركل دي، سواء هجمع أو هطرح القيمة دي من القيمة اللي موجودة. السيجنال فلو ان بلوك دايجرامز بيعبر عن المسار اللي الإشارة هتمشي فيه أو اللي المعلومة هتمشي فيه through various components or blocks within control system or any other system represented by the diagram. Understanding signal flow is critical for analyzing how inputs are processed to produce outputs. Direction of arrows, الاتجاه بتاع الأسهم. In block diagram, arrows or lines connecting the blocks indicate the direction of the signal flow. The arrowheads show the flow from the source input to the destination. فهنا دي summing point, take off point, دي مجرد point, take off point. ما بيحصلش ولا summation ولا subtraction. The input to output, دي signal flow typically starts at the input block representing the initial signals or data that enter the system. These inputs may come from sensors, measurements, or external sources. يعني الإشارة اللي جاية كإنبوت ممكن تكون جاية لي من سنسور، ممكن تكون جاية لي من قياس قيمة معينة، ممكن تكون جاية لي من أي external source. مش لازم أرسم السورس اللي الإنبوت سيجنال جاية منه، أنا ممكن أكتفي بس إن أنا أعمل أرو سهم بيعبر عن إن ده إنبوت. فالانبوت موديول ممكن ارسم بلوك يعبر عن انبوت موديول، ممكن اعمل سهم على طول داخل البلوك اللي جاي اللي هو هيكون بروسيسنج element ايا كان هنسميه ايه على حسب الاكزامبل بيعبر عن ايه. هل دي مثلا هو سنترال بروسيسنج يونت، بعد كده في اوتبوت موديول رايح ليه اوتبوت ديفايسز. البلوك بروسيسنج As signals move from one block to another, they undergo processing, transformation, or manipulation. Each block represents a specific function or operation performed on input signal. A sequential flow, signal flow follows a sequential path through the blocks, with each block contributing to the overall processing of the signal. The order of blocks matters as it determines the sequence of operations. A combining signal. Some blocks may have multiple input arrows, indicating the combination of multiple signals or signal points. They are often seen in control systems where feedback or control action combining signals اللي هي لو أنا في feedback، لو في إشارة راجعة هيحصل في دمج بين إشارتين أو مقارنة، فبتستخدم في الحالة دي. ال output generation، the final output of the system is the result of signal flow through all blocks. بيعبر عن ال response بتاع ال system ده أو اللي خارج من ال system. ال feedback loop in control systems feedback loops can be duplicated in block diagrams. This loop introduces signal from the output back to certain blocks, allowing for closed loop control. Signal flow in feedback loops influences the system's behavior and behavior. فهي في الـ control systems بتعبر عن الـ feedback اللي راجع من الـ output مرة تانية، تحديدا في الـ closed control systems. الـ signal flow graph SFG هي graphical representation بيستخدم في الـ control systems عشان يعبر عن الـ flow of signals أو الـ information. المكونات بتاعته nodes، branches، gains، forward buffers، loops، gains، loops. مميزات أو أهمية وتطبيقات الـ block diagrams في الـ industrial biomedical systems. الـ block diagrams مهمة جدا في الـ industrial biomedical systems علشان بتدينا visual representation للـ system أو visual representation للـ components بتاعة الـ system والـ interactions بتاعته. The applications they are instrumental in system analysis design and optimization. مهم في system understanding, the component identification, signal flow, visualization, subsystem integration, design and simulation, troubleshooting and debugging, control system design.
هنتكلم عن كل نقطة منهم. فالسيستم اندرستاندينج هو ببساطة هو هيكسر السيستم أو هيقسم السيستم لإنديفيدوال كومبوننتس أو مجموعة موديولز عشان يفهموا بشكل أفضل. الكومبوننت ايدنتيفيكيشن هو بيستخدم علشان يعبر عن كل كومبوننت على حاجة، فبيعمل كاتيجورايزيشن للكومبوننتس، يعني سنسورز مع بعضها، الأكشويترز مع بعضها، الكنترولرز مع بعضها، البروسيسنج يونت مع بعضها. فهو بيعمل ايدنتيفيكيشن لكل محتوى وكل جزء بيكون السيستم ده. سيجنال فلو فيجواليزيشن بيوضح الفلو اوف سيجنالز او الداتا ثرو ذا سيستم. فهو بينكلود الترانسميشن للسنسور ميجرمنتس والكنترول كومنتس والفيدباك سيجنالز والفيزيولوجيكال سيجنالز. السب سيستم انتجريشن بيتجمع سب سيستمز مع بعض، يعني لو السيستم كله على بعضه كومبلكس معقد ومش قادر ان انا افهمه، فانا بقسمه لسب سيستم، وبعدين السب سيستم دول وبعض ممكن اعبر عنهم ببلوك دايجرام او بسيجنال فلو دايجرام اس اف جي. مثلا في سب سيستمز زي البيشنت مونيتورنج، الداتا اكوزيشن كنترول، الفيدباك لوبس، with design with simulation. Engineers use block diagrams during design phase to plan system architecture, choose components and simulate system behavior. أنا مش هروح أبني system وأجرب على طول في ال implementation أو في ال physical implementation، يعني لازم الأول أجرب بشكل simulated، أحاكي التجربة الأول عشان أشوف هيبقى فيه error ولا لأ، هيطلع لي ال preferred output اللي أنا عايزه ولا لأ. فهو بيعمل simulation للسيستم behavior. فرسمة البلوك diagram ممكن استخدمها أثناء الديزاين phase، أثناء مرحلة التصميم، علشان أحاكي السيستم عشان أشوف هيكون زي ما أنا عاوزه ولا لأ، قبل ما أروح للمرحلة بتاعة ال physical implementation. This helps in assessing system performance before physical implementation. Troubleshooting و debugging هو برضه بيستخدم ال diagnosing issues والديبوجينج، بيخلي الانجينير عنده القدرة ان هو يتريس السيجنال بس، يعني يشوف دايما بنعمل ديبوج كده في الكود عشان لو شوف في ايرور في مكان معين فهو بيتريس السيجنال بس وبيشوف لو في اي فولت بيقدر ان هو يكتشف. كنترول سيستم ديزاين، industrial biomedical systems often incorporate control systems for tasks like drug delivery، اتكلمنا عنها بالتفصيل، patient monitoring and treatment. فالبلوك دايجرام بيساعد في تصميم وتحسين ال control structures ensuring precise and safe operation. Thank you.